اگریچ. نوشتہ کار نذیر ناصر. جلالی. مائی بس وحدی سنٹر جیل منومے مزنے دروازے کے دپا اشتاد دان دیست مزنے جنین مردین و چکی دروازے کا چڈان اشتاد تگت و منی چم دین پدی میں بورڈا کپتا کے عربیہ نبشتہت یہ دروازے کا ہا کپے مردم مردگو ایک کپے زندگا حسابا ویگن اشتگا گو پولیسی ات کو ویگن تفتیش کو تو مزنے دروازک پچ کو ویگن تہاشد صد گامے کساسا مزنے دروازگے تچکیا کلات روشمی بلڈنگیت کے برزا اگو مزنے ہرپا جلالی نبشتہت جلالیہ مزنے دروازگی پیرت ویگن ہارنجا تو مزنے ہاسنے دروازک چپے نیمگا دیوال پشتا گاربو تو ویگن تہاشد راستے نیمگا پارکنگیا اشتاد یہ جاگہ چارے نیمگا بندت آزمان ظاہرت ویگن پشتی نیمگا دروازگیت پولیسا ویگن پچکوت من عبداللہ لشکری و محمد المنجی درت کے ماراچا کسانے دروازگا تحابرتش یہ افیسیت کاؤنٹر دیما پولیسی اشتاتگت دیم پا دیما آئیے ہمیں دروازگت کے ماں پترتے دروازگے کشا یک بینچی ایرت کے شش مردمہ نشت کو تگت کاؤنٹر کشا دگا دروازگیت مارا پولیسا بنچانی سرا نادیت وات ہما دروازگا کے کاؤنٹر کشاہت تہاشد جلالیو میرانی اصلہ دو مزنے تاریکاں کے مسکت بازارا زر لمبا بستگا ایک آلات وحد زمانگا پرتگالیانی دستہ بتگا وہ جلال و میران نامی دو بلوچ جنگانی دورانہ پوجی کمانڈر بتگا اما وحدہ جلال و میرانا ہمیں دوئیں کلات چا پرتگالیانی دستہ پچ گپتگا پمشکا یکی نام میرانی و دومی کلات نام جلالی ہیرکنک بتگ جلالی ہمانے سنٹرل جیل واسطہ کارمرز کنک بود گوشند کے جلالی ظاہرہ امیچو ڈولداریں تہا امیچو ترسناکیں جلالی 15 سرا زمین نے چیرہ ہم دو طبقیں کہ ہودا رجنائی جند نہ روت جہلے روگے واسطہ یک دروازگی کے چا برزا پدیاں کی دروشما جہلا روت گرمیاں ہنچو گرمیں کہ چا گمانا دور قیدی دن سائے روچا پد زندگ بت نکاں جلالیہ تہا کشا گیا پانسی دیا کے سسٹم نہ بود تک ہر قیدیہ کے مرگے سزا دیا بود تک آئیے ہمیں چات وڑیں جلالیہ تہا ایردیاک بود تک نئے قیدیہ ہاپ دیاک بود تک نئے کے ورگ 15 روچا پد دروازک پچکنک بود تک ہگاں جونا بے کساس بدیں بوکو تک گوڑا در کو تک و کلیا دورتا تک کشند کے جہلی نیمگا انچو بوکو تک کے گیشتر مردم آئیے بدبو یا کشتگا ہمیں اپیسا کہ پولیسا مارا ہاورتگت کاؤنٹرا برز بورڈ یا سرا نوشتہت کہ اخلاق مردما آزمانا ہو سرکاں تو زمین نے چیرہ ہم بار آتائی دستائیں کہ کجا روگ لوٹے پولیس کے کاؤنٹرا اشتاتگت عبداللہ لشکری بھجا ہاورت ہاں لشکری چطورے الحمدللہ لشکریہ نادل کشی بچکندے تو جواب داد پدا تو اتکے گے ساری راجی مدت بس نبود تک دلچت جلالیہ سیر نبود تک ہاؤ بلے چیک ہے نہیں یہ رندی چیکو تک شراب و دزیہ سر گرک بود تکا ہاں دوئیں گپا ہتا کہ ہما ہت کے مارا چا ایئرپورٹ جیلہ ہاورتگتے آئیے ہمرائی پولیسی ہم گونت ہاں پولیسا مارا نوکی پولیس دستہ ہما وڑا دات گندے مغربانی وحدہ شوانا گرامگا واہوں دے دستان چوندہ دمی پولیسا مارا تہی دروازگا چا پتریں چپیں دستہ دم کیا دارت کو مزنے حاسینی دروازگے کر رہا اور دروازک پچ بود ما یک کوٹی دروش میں جا گئی پترتے دو نیمگا بزا رواگو آہگے نیمگا آسینی جالی داریں دروازگا تا سہمی نیمگا کسانی جیل کوٹی جا گئیت کہ 3-4 قیدی آسنانی پشتا اشتا تگت او چارومی نیمگا دیوالت ہمیدہ کے مانشتگیں دیما ہنچیں جالی داریں دروازگیت کے بندت بلے تہا اچھی گندگ بود بازی مردمی ترگاہت بازی نے دراجو برزی دیوالے ساہگا نشتگت بازی نے دروازگا ہما کا پشتا تگا تو مائی نیمگا چارگاہت دمی مزنی دروازگا کسنے دروازگی پیرت پولیسا کسانی دروازگ بود کو ما درست تنگ کو دراجیں دم کوڑیں جاگہیات کی چپی نیمگا دور ہم انچی دم کیت
یک نیمگی شیشک جتگت که تهی نیمگا مردم ظاهرت و دومی نیمگا شدی 5 گاما کسانی دری گیت که پولیسی تها نشتگت مای نام رجسٹر نبشتا کتا. تهی نیمگا کیدی کوٹیانی جیلانی دیما نشتگتا. چپی نیمگا ساہک درمیان دیوالا پیرت اور آستی نیمگا ساہک جیلیانی دیما ہت. مارا حمید راجی دمکا کنڈیا برتش. نیم راہ دگا دم کیت کہ بلڈنگ ہما نیمگا روگاہت کے مزنے دروازگت. عبداللہ لشکریہ گوشت ای دم کا گندے اشی آخرا مردم جیلیانی چارگا کایا. ای ساتتا ہم جیلی روگو آئے گئے تا. ما کنڈا اسٹوریا شتی. او دم ذاتی گدو سامان زورک بودتا. لیدر بیگیا کوتا تو میں نام بیگے سرا نبشتا کنک بودتا. مارا اسپیتے گود دیاگ بود. ما گود بزن جیلی گود کے گورا کوتا. ما تاہے جیلیانی وڑا گندگات کے. مارا 5 کمبل ٹالو کی چمپل کاشی گلاس صابون کولگیٹ بزا مارا ہر ہما چیز دیاگ بود کے جیلیانی تہا جیلیاں ضرورت بیت. منا بازی قلم و کاغذی گونت رجسٹری منا ندات و قلم و ایدگا کاغذی منا داتا و پدا مارا اور تو مزنین دروازگا چا تہا بورتی. جلالی دوبارہ کب تگت جلالی ٹوٹل 16 کوٹی جیلتا 8 کوٹی حسابت دیم پدیمتا بلے پیشگائی سک پراہت. نمبر 1 کا بگرد 8 راستے نیمگایتا و نمبر 9 بگرد 16 نمبر چپی نیمگایتا. درمیان دراجی دیوالی مانتی کہ بانیہ کساسا کمپان برزت او کمپان برزا گولیں آسن جتگت. دان کے اگا کسی سر کپیت بلی گولیں آسن آئیے دیمے روگا مائلانت او الیکٹرک تار ہم جتگت. ہر وحدہ کرنٹ مانت. دوئی بحرانی پیشگاہ سیمنٹت. یک دیمیا دیم پدیما جلالیہ کلینکت او دومی نیمگا ورکشاپ و دوبیے جاگہت. بزن دیما اول سرا بلڈنگت کے آفیس ڈارک روم اسٹور و دیدار جاہت. چھپی اور راستے کشا جیلیے کوٹیا تھا کہ قیدیانی جا گیا تھا. دیم پدیما دور دراجیا کلینک دوبیے جاگا و ورکشاپت. درمیان پیشگاہت کے سیمنٹت و پیشگاہ دراجی کمپانت کے 16 کوٹی 2 بہرہ بہر کو تگتا. درمیان کمپانا دیوالا کسانے دروازگی پیرت کہ ای دیمو آدیما شد کت بلے دروازہ قبلت. پولیس اجازتا حبیت کسا ہی دیمو آدیم شد نکت. مارا راستے نیمگا آخری کوٹیا بزا نمبر 8 برتش. ہر کوٹی 10 گام دراج و 10 گام پراہت. ہر کوٹیا 15 و 16 مردم مانت. کوٹی نمبر 8 یک کمامی یک مزنے آپی ترماسی یک کیسی مانت و ہر یک کے کمبل کد یک مردمی بوپیا پتا تگا تو دیوالے چکاہت و دراجیا کوٹی درمیانی بہراہ منچو. قیدیانی کمبل ہر نیمگ چارے نیمگا ہمیں وڑا پچتا. عبداللہ لشکریہ گوشت مائے جاگا مائے جیلے نام حجز کہ ہودا 6 مائی قیدیا بگردان 2 سالی قیدی بندباں. ای جلالیے مارا 2 روچا پد چدانچا برا. ادا 10 سالی قیدیا بغیر عمر قید یا سزائے موت والا قیدی بندباں. سینٹرل جیل وط یک دنیای کہ 5 مزنی جیلے مان. جلالیہ پشتی نیمگا جنینانی جیلیں بلے آہانی 5 دروازک پشتی نیمگا ہاں. پشتی بر ہمیں وڑا مزنے یکی حساب آہاں. کسانی چکانی بزا 18 سالہ چا کم عمر بچکانی جیل و ہمیں جیل کے مارویں پشتا ہاں. سینٹرل جیل دراجیا 5 کلومیٹر بھی تو پرائیا ہمیں حساب آئیں. ادا پولیس و افیسرانی فیملی کوارٹر ود یک بازاری کہ ہمیں سینٹرل جیل ٹٹے تہائیں. ادا ساک باز بی حساب مچ کے شک بتگ. ڈن گھنٹی جتگت عبداللہ لشکریہ گوشت 11 نیمی نیمروچے ورگ گھنٹی تواریں. ادا سینٹرل جیلا نیمروچے ورگ صحبے 11 نیمہ بھی. شپ شام بیگے 5 کے تو صحبے ورگ شپ 3 نیمہ دیگ بھی. رمضان نیمروچے ورگ بند بھی. آدگا شیڈول سال 12 ماہاں ہمیں وڑائیں. پولیس جیل دا پچ کتوات ہر یک کیا وتی کاپور کاشیو گلاس دستا کتا ڈنا پیشگاہ شتا. 2 دراجے لینا قیدی اشتا تھا. ہر یک کے کاشیا بٹ مرگی ٹانگی یا دل بندی کم و سلاد مان کنک بود. دمی لینا قیدی چائے زور گائے تھا. ما وتی ورگ زورتا ہوں ورگ ہر یک کی وتی کوٹیاں شد. پولیس دروازہ قبل کتا
ವರಗ ಪದ್ ಸರಾರೋಕೆ ವರಗ ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಬೇಗೆಯ ಕೊತಂತು ಹಮ್ಮಾಮ ಕಾಶಿ ಶುಶ್ತು ಚಾಯ ವರಗ ಶುತೆ ಬೇಗಾಯ ವರಗೆ ಜೂರಗೆ ಟೀಮಾತ ಮಗರಿಬೆ ಬಾಂಗ ಕೇದಿ ಪೀಶ್ಗಾಹ ಬಂದ್ صبح 9 بج بگردن 11 5 جن جلالیہ ورکشاپیوں استت کہ مردما لانچ و دیگا چیزیں شرکنگے حجازت استت بلے 10 سالہ چا برزے قیدیانی واسطہ ہت ہر قیدیے کوپگانی سرا اسپیتی پشکے سرا کسانے گدی ٹکوری دوچک بتگت یہ قیدیے نشانی ہے ہما جرم ہما رنگ دوزے سیائی اونیے سہرے حیرون چرس و شراب سبزے زنائے زرد وہ منی جرم ہمانت خیانتیں منی پشکا گلابی رنگی ہے گودی دوچک بود دومی صبح میں ہونو ہیدگا ٹیسٹ زورک بودتا میں فوٹو کشک بودتا مارا ساحت لیکچری جیلے قانون بابتا دیگ بود دلبند بورڈ جنک بود کہ قیدی نمبر و نام نوشتہ کنک بودتا فوٹو گپتا و ملپا ہیر کوتا ہفتمی روچا مارا جیل نمبر سیا برک بود کہ نام حجزت 5 حمام مانت ہفتہ دو 5 قیدی مانت 2 10 ٹنے ایسی مانت اسی 8 کوٹیا تا 4 حسابہ نیم کو تگتا درمیان برزیں دیوالیت یک لائبریری مانتے کہ عربی و انگریزی کتابہ پورت انچارج قیدیانی کوٹیا مسترت کہ بلوچیت مسا نامتے 2 سال سزائے رستگت ملاحیت قرآنوانی کہ ونتے آواز ساکوشت ادا من کوٹی نمبر 2 رہ دیگ بود تو عبداللہ لشکری دومی بہرہ کوٹی نمبر 8 دیم دیگ بود منی پجاروک نیستت من نوکتوں ما دسمبرت ہمی انچارج کے بچکا معلم موسیٰ گوشت منا ہما جاگہ داد کہ ایسی گوا تچکا ہمودہ حد سک سردت من یک کمبلی چیرا پچکوت یک کی سرجا کو تو 6 کمبل پھر داد بلے ہنگت شپاں بے کساس سردت دومی صبح درائیں قیدی پولیسا لین کو تا کساس 90 قیدی زور تو دین پا مچانی نیمگا عبداللہ لشکری ہم گونت لہتے مچان سارو پٹ بود تو عبداللہ لشکری ٹیکٹر زور ٹرالی بس تو من گو دیگا 2 مردمہ ٹرالیا سوار بود تو مائے کار گوکانی سماتا گونیا کنگو ٹرالیا مان کنگو ڈگارانی بندانی سرا دور دیا گا ہادگا قیدی سماتا ڈگارانی تہا دور دیا منی ہمراہیہ بلوچیت کے بچکاں فکسا توار کت فکسا چیروکانی مارا دپے دپے مشوک داد کہ بوتلی شیواز ریگل شرابی نشائی جاگہی گپت واقعی سنٹر جیل زمین ساکما زند منوتی چم چارے نیمگا تاچیتا دور ہزارانی حسابہ مچ ظاہرت 4 کلات دروشمیں جیلتا سرسبز و شاداب ڈگارتا وہ دور ٹٹا ہما دیں مین روڈ گاڑی ملانتا عبداللہ لشکریہ گوشت پشتی نیمگا دور ٹٹانی پشتا ہر مردمی کے سزائے موت دیگ بھی ہانگو کنڈیا دور دیا تو ٹیکٹر سرا بہارے دیا نے جنازہ و نے دعا قانون گشت کے جہنمیاں ہی ملکہ ہر مردمی یا مرگ سزا دیگ بھی پولیس ہیڈ کوارٹر چا 6 پولیس نام سنٹرل جیل جلالیہ کے ہودہ چا 6 پستول دیم دیگ بھی کہ یک کیا اصلی تیر مان بیت او 2 نقلی تیر بلے سہیں پستول یکدا بہ آواز کنا پولیسانی جند ہم مزانا کہ کجام یہ تیر اصلی و کجام پستولہ نقلی تیر ماں مرگ سہتا مجرم چمہ بنداں ڈاکٹر کیت مجرم پشکا نشانے جانت ڈاکٹر مجرم دلے سرا گولے نشانے ہیر کانت اور سہیں سپاہیانی پستول یکیں ردا توار کنا مجرم میری پشتا کنڈیا دوری دیانت اور ٹریکٹر ہائیا باہر دا پولیس وات ہم نزانا کہ کئی پستولے تیرا مجرم کشت یہ یک ذہنی ترکیبی کہ پولیسا 100% یقین مبید کہ میروک منی دستا مر ہر یک کے وطارہ تسلح دند کہ منی پستولے تیر نقلی بودتگا من جت شیوال سماتا اور سمات گونیا کو تا ٹرالی کے لوڈ بود عبداللہ لشکریہ ٹیکٹر زو تو من ڈگاریہ بندے سرا نشتا ہر نیمگا قیدی کار آیا تا بازی جاگہا سیول ڈریس پولیس تا کہ سرینا بیلٹش بستگت کے تیر ظاہر تا بلے دستا ڈنڈا تا منا کندگت کہ بے تو پنگا تیر چکارا کے بلے زورا سرا راہیں منی چم دیم پدیمہ ڈگاریہ بندہ کپتا کہ شانتولی نشتگت منا کمار کنگا نہت گوشے منا مردمیہ حسابہ نہت گو وتی دنیا دل گوشت من گو حیالہ گارتا کہ عبداللہ لشکریہ ٹکٹر گونا تو ٹرالی چم منی نیمگا اشارہ کنگاہت کہ تو وتی جاگہا بنند ماں کائیں پدا ٹریکٹر گار بود منی چم پدا شانتولا شتا
شانتل چا دنیا بے سود سماوتی لاپے شہازہ بندے سر ترانت دلا گشت یہ شانتل عمان سینٹرل جیلہ ہوں آزاد ہیں. اشیے چمہ انسانی طور سے نام نیست. اشیے چمہ اشیے جندہ انسان ظلم و ناروائی ندستگا. اشیے دلا انسان منی ڈولی مخلوقی. یہ شانتل سینٹرل جیل تہاؤں آزاد ہیں. ہر کجا بلوٹی بے ترسا شد کانت نشت کانت اچ گامی پر نیست. میں ملک بزگیں شانتلو کپوت ار وڑی مرگ چا بیوردیا و ترسا لاگر لاگر مرگیاں. جنگلو وڈاں دشتو تلا ہوں شکاریانی ترسا قائدہ و یک ٹانگی چستکنگ ہاتھرا وتی کرگ وراں باری چونت رندہ چارا. من ہمیں حیالنگ آرتا کہ ٹریکٹر ہاتھ بلے شانتلا کمار نکوت. من ہوں ٹرالیا سوار بوتوں وہ دیم پا ایدگا کیدیانی گورا بلے شانتل ہنگت بندے سرا پا ٹہلے ملانت. اولی روچا کہ من جیلے کوٹیا ہارک بوتوں منی سر گوں علی الکندی نامے حربیا کپ کہ ورگا گو ہمایا یکجا بوتوں. کوٹی تا گیشتری نیم بلوچ تا کہ 400 ایرن نے سرا بندتا. اولی روچا علی الکندی گومن شرط دومی روچا کہ چا ڈگارا واتر ہتکان جان ششت یازدو نیمہ ورگ ہتکان آیا وتی کاشیا بٹ مان کو تو من مرگ زورتا. ما کوٹیا ہتکین دیم پا دیم نشتیں ہایا من جسکوت لیبن من گشت من لیبن نظر زانا لیبن تو زورے کہ زیہم بٹو لیبن تو آور تگتا. کو ہمیں گپا آئیے شکل بدل بود آئیے چم دراہگی بودتا. من ہما دمانا زان کہ ای جنونی مردمی بیت. علی الکندی پادت دوئیں کاشی بٹ چاو مرگ زورتاں کچرے ڈبیا دور داتا. من ہشکو حیران بودتوں کہ ای شمروچا منا بیورک کت بازین یا کندیت او عزیز نامی بلوچیا گوشت تاوگو ای گنو کا چیا ورگ یکجا زورتک. من جس کت ای گنو کی گشتی ہمو کب تک گنو کنی اسپتالا وب تک تو بیا ورگا گو مارا یکجا بو. ہگانا علی الکندی وط ہم شدہ میری تو تراہم کشید. پدا من گو عزیزہ ورگوار علی الکندی ہما دمانا گنو کیا گپ تو پولیسا بورد. پدا دوبر من ندیست. جیلانی تو کا وڑ وڑی مردم مان بیتو یا کنچے مردمی میں جیلا ہم مانت کے برزے نیت حجب سوروپور کا اسی نم راشد راڈارنگ میں بلوچی شاعرانی وڑا ہمدپی نامیہ واہن دے مردم بروشا دنتانا صاحب کا راشد راڈارا دستائیں تو ہوپے کا. ادھا جیلے تہا یک دو مردم کرا مشوق است. راشد راڈار چم اماہانی نیمگا سکا دنیا ہی دیمو ہادیم بھی بیت بلے راشد چمانی راڈار اماہانی نیمگا چا دور نبیت. پمشکا بچکا نام راڈار کو تک گو کسا ورگ ہور نوار گو کسا گپ نکا چم میں ہر وحدہ اماہانی نیمگا سکا کہ آئینی گورا مشوق است بلے حرام بے بات کسے راشد راڈارا دپے ہم ندا. جلالیہ کوٹی نمبر 8 ہم عجب مردمی استد کہ دیمی رودرت کا کو تو نماز وانت ملائے پجیگا بہ بانگے نداد. مردمہ ہتکڑی دستا بند پولیسا اشیا پادان داتگت دروازہ کے پچ بیت دیم پا مزنے دروازہ کے نیمگا جمپ جنا بھی تروت او کابوسا مزنے زائے ہمدا. کوٹیا اروہدہ لہتی سنگی دستا شپروچ سنگا حساب کا ہی درست ظالمی وحدہ گنوک کو تگا ایشانی دماغا ساتھ بستگو وحدہ گران کو تگا ہی نلوٹاں کہ دیما بروان بلے ای ساہا گران کو تگا. یک روچی من جس کت کہ دو دیما قبلہ پرچا نکنے منی سرا برانز گپت گوشتے تای حیالا اللہ اروہدہ قبلہ بیت زانا ہی نیمگا نبیت اللہ میں کوٹیے تہائیں چو مگوش ناراض بیت. منا اشیے جوابا پگریا دورتا راست گشیت اللہ ہمیں دا میں کوٹیاں ہیں اللہ ہر جگہ موجود ہیں. پدا ہائی عبادت کنگے واسطہ قبلہ لازم نہیں. یہ بزرگے بلے یہ ملک قانون لاچار کو تک اشیے دستہ ہچ نبیت اللہ مردمیں. حجز جیل نمبر سے ہے آہگے لہتے روچا پد سلیم منی چارگاہت کہ ایئرپورٹ جیلا ما یکجا بودتگتے گشتی منی یک دو سنگت جیل نمبر 5 پمشکا منہا ممودہ شتگوں. ادھا جیلانی تہا وڑ وڑے مردم با ہی کجام مجبوریہ بند کو تگا زانگ نبیت. ظاہرہ ہر یک کی گدومیا کندی تو مسکرہ کانت بلے ہائی ہندر انسان باب تک کس نہ زانت بلے یک گپی ہستیں کہ ہدا درست غریبی چکا من کسے نگنداں کہ وزیر و گزیری چکیں بندیں مالداری چکی جیلائیں منی حیالہ کلنی دنیا ہا کیدو بند جیل درست پا غریبانی چکانی واسطہ جوڑ کو تگا
چوشیں بازیں کے دیے تر گندگا کے تئی دل گواہی نداں کیشیا گناہی کو تک پنچ وقت نماز کسی کارا کار ندارا اور وحدہ خاموشاں بلے کوپگے سرا پٹریے چارے ادا ہمیں نشان ظاہر کن کہ دزیے کو تک ادا بے تعلیم و جٹ ہست و تعلیم یافتہ ہم بند ادا گیشتری کے دی کتابانی وانگا گن دل گوشیں باز پتائی لیب کان باز چکا و باز کرم کان ہر یکی وڑی نہ وڑیا وطار گیروشا کنگے جہتائیں منی نابزانتی اکلا ارچی کے گندگا کیت ہمیں جوت کنا کہ ہما دروشما پیش دارا ادا چون ہیں کہ طرح ہر روز کارا برا پچیں آزمان و پرائیں زمین نے دل بند ہر یک کیا دوست بھی بلے ہمک روچ طرح پراہیں میدان دیدار نصیب نبی 600 کے دیے تہا 90 مردم برا ہو تئی باری ہفتگی یک رندی کیت پمش کا دل تلوسیت پس ابزی ندارا گیا یک روچی پدا منی بہتا منا ڈننا در کو منا بردی دیگ بود کہ ہر مچیا چیرا کار استگ آہاں درکن بندے سرا مچکا منی ذمہ واری 10 مچتا یہ کار من حلاس کو تاں دیگا کارے نیستت من بندے سرا نشتوں دیم گو ٹٹا ہما کپ روڑا کت گاڑی رو گایا تھا یہ گاڑیاں نی واہوند پیگر ہم کنگا نئے تھا کہ ہی نیمگا سنٹر جیلیوں اس سہتا جیلیے مچے کرا بندی سرا نشتگو میں نیمگا پا مرادی چارا گائیں پدا پیگر کت اس سہی ماہاں من جیلانی پولیس دستا چیچے حزابی ندستک ہنچی جیلانی تہادا سیسے روچ گوازیں تک کہ مردم آہانی بابتا حیال کت ہو نکا ہنچی قیدی من دستک کہ جیلے چا ڈننا دوستر بودتک و ہنچی قیدی ہوں دستک کہ جیلے یک دمانے پر آئیے سال یا دراجتر بودتک ہر جیلیے کو پچیں چما آزادی وابا گندی آزادی جستا منی وڑی قیدیہ بکن چون تلوسید ہدا ہی بندے سرا باز دور ایو کو تہنا پا ہمیں ہمیتا گوازی نگایا کہ بلکہ من واب گندگایا راستیا من ہنگا ڈی سے افیسا کارایا راستیا گولینو چوک منی دیما ہاں انیچا وابا جہسیرنا پات گایا تا گندا کمشنری کالونیا واباؤں گولین منا ٹوئی نگائیں کے پادا جان شود وارگوار کے افیسا ترہ دیر بوا گائیں بری دل گوشید سنٹرل جیلا بزیر وتی لانکا کنو چداچا انچو دربیا کے کسترہ مگندید بری دل گوشید ادراجی زمین نہ پتا وتی دستا کا اگا کسی طرح جستکند کے چیئے گونے بگوش بوچی پا دنتانانی چنڈگے واسطہ دستائیں یا بگوش انچو بستگا وڑ وڑی حیال ہی نابزانتی فکرہ روتو کیت بری بندے سرا پادان دراج کنا انچو نشتگا گندے کسانی چوکی پلکانی تہا چا درستن گستاو جتا لیب بکن منا مچی کنٹگی گونت زمین نے ہاکن دستے دلا زیرہ صاحب کنا پدا کنٹگا زیرہ کسی نامہ نبشتہ کناو کرو جا پدا نبشتہ کنانو پدا ہما نامہ کرو جا چمانی ہرس دراہگے نامہ نزانا چمانی تہا انچو اشتاتگا چوکے مشکی چیرا آپی ترمپی مشکا چون پیر لچا کھسیا گو حالی دیمداد نکنا کہ برو ہائیا بگوش چوکے من پتو حزاب وارا تو پمنا مبو من زندہ نہ بندہ منا وسنست بلے تو حاجوے یہ زمین چاریں کنڈا پتو پچیں گو مردمہ نزدیکی بکن وطا گو کاریا دلگوش بکن ہو مناوتی حیالا ہم میار کہ کسے منا ہستے منا چا دور منی یاتا روچے 1000 رندہ کپیتو پریاد کا ہائیا بگوش منی حاجوی ہنگت سالیو 9 ماہ ہست ہنگت منی تئی یک جائی دوریں گپے انو منا چو منی وڑا یات مکان پرچا کے درد دارگی چیزیں نہیں درد و رنجو یاتا ہوتی گورا مدار ایشان وطا چا انچو بسندو چگل دے گندے حامین وحدہ دکان مچے سرے پونو چلان زوری تو چگل دا آئیا بگوش آن یادانی شپا ہچ یاد مکان کہ من تو دا دیرا نشتکو گپ کو تک کندے تک آئیا بگوش آ راہا دا مدتیا مچارو حیال مکان کہ من زد پتو سربوت نکنا آئیا بگوش ایوکی یا منا زرتک وطی کو تک ایوکی بابتا منا جست بگر کہ وطی چون یاد کایا ایوکی یہ درد و رنج گریوگو اسکگا حبید اچ دستانیت تو مچیاں وطی کا وطی لنٹانی سرا بچکندہ ہجبر جتا مکان وطارا وش بکن جہد بکن کہ من ترا یاد میاں ہاں جہد بکن دامنی شرکنے ہچ گپ ترا یاد مائت پرچہ ہی زبانہ دیریں آجوی شرکنے یلک کتگو بندیے کچل وطارا مشتق آئیے چا وطی حیالا زہر بدے بگوشت من ترا یاد میاں
وطارہ شاداں بکن شات و گل بکن وطارہ چو منہ دردانی دیم پا مکان وڑ وڑیں حیال دیما کہت وحدی وتی چارے نیمگا چاراں دا ہچ راہو در نگنداں کہ پتو شرکنے سلام دیم بھی دیاں گوات منی گپا نزوریت روچا بن ہزلا مغروریں ماو استالا مدتی بیت کہ من ندستگاں سنگ وتی جاگہ سورت نکنا راہاں آٹی ماننیست درچک پلو ڈگار وتی دنیا ہگوں دل گوشاں من ہگا پا دمانی واسطہ بروان آ گوشند کہ میں گورا پا تائی مہگونگے واسطہ وحد نیست مائے گوما حبر مکان اگا پولیسیا مارا دیست کہ گوں تو گپ کنگا ہاں گوڑا مارا چمے آزاتیا پچ گیرا پدا من گو ناکامی دلیا واتر با وشی ساری آ وط منا بیارا منی گام وط سر وط پا کپسا زندان بابا روند کہ ہودا ایو کو تہنائی ہمچا گرمی ترسا منا دروازے کے کرا یلت دیا تو گار با ہائی کورٹا منا 2 سال سزا داد او سپریم کورٹا من حپیل کتا کہ منی سزا کم کنک ببا بلے ہی زانگ نبید کہ کدی سپریم کورٹ منا طلب کنت و یہ ہم زانگ نبید کہ سپریم کورٹ منی سزا ہاں کم کنت کے نکا چو بازی نے سزا کم بودتگا او کم نبودتگا آ منی یا کائنات داروں کے سرائیں کے باریں چیکا روانے پا بلوچی وشیں شعر و شاعری یا آزما کو نوشتہ گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے